شیخ صاحب، سوال تئی گو میں۔ سوال اشیں کہ جو استیں چوشیں امامے استیں، کجام بھی امام بیتیں، اماما چہ ثابت ہیں کہ جو استیں دست یل دیگ نماز وانا، چونکہ لتیں ما چاراں لتیں ملکا لتیں مردم دست یل دا نماز وانیتیں، اور موسٹلی جاگہ ما چاراں کہ مردم دست بنداں یا رفع یدین کناں۔ تو چوشیں امامے یا کہ حدیثے چہ ثابت ہیں کہ دست یل بدے نماز پہ کن؟ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده، اما بعد۔ جی، چہ درستاں چہ پیسر مردم اے چیزا بزاں کہ اے وڑیں ہچ ثبوتے چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ نے کہ آئی نماز ءِ تہا دست یلہ داتگاں۔ اور اے وڑیں ہم ثبوت نے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دست یلہ دیگ ءِ حکم داتا۔ بلکہ حدیث ءِ تہا اور سنت ہمشیں کہ مردم راستیں دست ءَ چپیں دست ءِ سرا ایر بکاں۔ شروع ءَ چہ دست یل نہ بوتگ؟ یل نہ بوتگ۔ اچھا، اسلام ءِ تہا نماز ءِ سنت ہمشیں کہ راستیں دست چپیں دست ءِ سرا ایر بہ بی۔ حدیث ہستیں کہ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، انا معشر الانبیاء امرنا ان نعجل افطارنا ونؤخر سحورنا ونضع ایماننا علی شمائلنا فی الصلاة۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما بیان فرمانی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، چاہاں چہ یکے ہمشیں کہ مارا ہمے حکم دیگ بوتا کہ ما نمازا وتی راستیں دستا چپیں دست سرا ایر بکنیں۔ یعنی مارا انبیاء ہمے حکم دیگ بوتا۔ اور بازیں مالکی مذہبا لہتے مردم ہا کہ وتی دستاں یلہ دیا نماز تہا، درستیں مالکی نہ۔ مالکیانی تہا لہتے ہا کہ آ نماز تہا دستاں یلہ دیاں۔ اور آ ہمے گمانا کناں کہ امام مالک رحمہ اللہ دست یلہ داتگاں۔ اے چیزاں مردم بزاں کہ امام مالک رحمہ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنتانی سرا رندگیری کنوکے بوتا اور چہ چاریں ائمہ یک بلاہیں امامے بوتا کہ اللہ رب العالمین آہی یک مزنیں قدر و منزلتے داتا کہ مرچی ہمے چاریں مذہب مشہوراں، چاہانی تہا یکے مالکیاں کہ امام مالک رحمہ اللہ متبع ہمائی طرز و طریقہ زوراں۔ اور امام مالک رحمہ اللہ جند کولیں وقتے کہ مدینہ درس دیگا آیا، گوشتی، کل یؤخذ قوله ویرد الا صاحب هذا القبر، واشار الی قبر النبی صلی اللہ علیہ وسلم، کہ امام مالک رحمہ اللہ درائینت کہ ہر کسی گپ زورگ بیت و رد کنگ بیت بغیر اے قبر واجہ، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر۔ اور امام مالک کتابے لکھتا کہ موطا امام مالک، آئی تہا ہم ہمے باب امام مالک آورتا کہ راستیں دست چپیں دست سرا ایر کنگ بہ بی۔ اور اے چون بوت کن کہ امام مالک رحمہ اللہ اے حدیث وت بیاری، وت ذکر بکن تو پدا وتی دستا نماز یلہ بدن؟ اے ناممکن ہے۔ اور امام مالک رحمہ اللہ وقتے کہ وتی کتاب تہا چیزے ذکر کن، گڑا حدیث آخرا ہمے چیزا لکھی کہ مثلاً لیس علی ھذا، مثلاً گوشی مئے اہل مدینہ والانی عمل ای وڑا نہ ایں۔ وقتے کہ امام مالک اے حدیثا ذکر کن کہ راستیں دست چپیں دست سرا بہ بی، اے وڑیں ہچ گپ نہ جن۔ چدا معلوم بی آ زمانگا مردمان ہم وتی دست بستگاں اور سنت ہم ہمشیں۔ اور امام حافظ ابن عبدالبر تمہید تہا نمشتہ کن کہ وہدے کہ امام مالک رحمہ اللہ قضا واسطہ لوٹائینتے کہ تو قاضی ببو، تو امام مالک رحمہ اللہ ای چیز انکار کو، گوشتی من قاضی نہ باں، قاضی بوگ جرمے نہ، بلے آہی ہما جاگہ یک خطرناکیں جاگہے کہ مردم ہر مسئلہ تحقیقا بکن، صحیح مطابقا آئی فیصلہ بکن، آئی تہا رد مکن، بلاہیں جہد و اجتہادے لوٹی۔ تو امام مالک رحمہ اللہ ای چیز انکار کو، گوشتی من نہ لوٹاں کہ من قاضی بباں۔ تو امام مالک رحمہ اللہ ہمے قاضی نہ بوگ ءِ وجہ دور حاکم ءَ جا چابک مابک۔ او گوشاں امام مالک رحمہ اللہ ءِ دست ہنچو بوتاں کہ آئی نماز ءِ تہا بست نہ کتاں۔ پمشا اے ٹیما امام مالک رحمہ اللہ وتی دست یلہ داتاں اور ہمے ٹیما نوں تو لہتے مردما دیتا کہ امام مالک رحمہ اللہ دست یلہ داتگاں، آہاں ہمے گمان کتا کہ امام مالک مذہب ہمشیں کہ نماز ءِ تہا دست یلہ دیگ بباں۔ بلے صحیح ہمشیں کہ امام مالک رحمہ اللہ مذہب اے نہ ایں اور آئی وت وتی کتاب ءِ تہا اے چیزے ذکر ہم کتا کہ نماز ءِ تہا راستیں دست چپیں دست ءِ سرا بہ بی اور سنت ہم ہمشیں۔ جی۔